التماس دعا حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن العسکری علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ فی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ الہی ذکر قبول فرما، حاضرین دے گناہ معاف فرما، بانیان دی محنت قبول فرما۔ جتنے ہتھ چائی ٻیٹھن، میݙا مالک اللہ انہاں ساریاں دے مرحومین دے درجات بلند فرما۔ اللہ بے اولاداں نوں صاحب اولاد فرما، مریضاں کوں صحت کلی عطا فرما، پردے والے وارث دا جلدی ظہور فرما، قابل بݨا امام دی زیارت توں مشرف ہو سکے۔ صلی علی محمد۔ تمام دعائیں دی قبولیت واسطے اچی صلوات بلند آواز نال۔ اللہ اکبر۔ یا رسول۔ شہید ملت سید محسن نقوی دی رباعی، بھائی جان توجہ۔ منگو کنوں بھیڑے۔ مجمع خالی ہے۔ ہر شخص کے ایمان سے واقف ہیں ہم لوگ۔ ہر شخص کے ایمان سے واقف ہیں ہم لوگ۔ خاموش سکینے کی زباں بولنے والے۔ نعرہ حیدری۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ تھوڑا کھول کو۔ واہ واہ، واہ واہ۔ الحمد لله رب العالمين۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ اچی صلوات۔ مجلس میں تھوڑی پڑھݨی ہے، پر پڑھݨی اتھوں ہے۔ بزرگاں دی دھرتی ہے، سلطاناں دی نگری ہے۔ اتھاں جیڑھا آکھے جو میں ذاکری منا کے ونڄݨا ہے، او پاگل ہے۔ میں ذاکری مناوݨ آیا نہیں، میں تہاݙے کول دعا گھنݨ واسطے۔ لیکن کوشش کر جو ہنج پن۔ کیونکہ اکھ تیݙی عام نہیں، اکھ ہے علی دی دھی دی چݨی ہوئی۔ اے اس ویلے دی چݨی ہوئی ہے جݙاں بھرا دی لاش توں گزرݨ لڳی ہے تے حسین آکھے، عالیہ، توں ہی زیور پا کے شام پئی ویندیں تے میکوں رنی نہیں۔ بھرا کوں آکھس، گھبرا نہیں، اکھاں چݨی ویندیاں، جیڑھی کئی تیݙے اکبر کوں روسن، کئی تیݙے قاسم کوں روسن۔ کوٹ ادو والے، میݙی پنی ہوئی ذاکری ہے۔ مصائب منت دا نام نہیں۔ بھائی نیاز حسین، مصائب ہک خیرات دا نام ہے۔ جے کہیں کوں منگݨ دی ݙا آندی ہووے تاں۔ آہدا پیاں شالا ٹٹن نہ ماݨ بھراواں دے۔ مک ویندی اے ساری آس جے پتر نہ ہووے۔ کوئی ویر ہووے نوا تاں بے وقت تھی ویندا۔ اے عطا ہے جیڑھی تیرے تے ہو۔ واہ واہ، واہ واہ۔ دو بند میں پڑھنے، صرف دو بند۔ ہر کہیں سفر کرݨے، میرا ڈھیر سارا لمبا پیا۔ جی آکھ، ول پڑھاں۔ تیری جتی دا نوکر۔ جے پتر نہ ہوون نا، ویر ہوون وا، تاں وی وقت تھی ویندا۔ پاسے چاچا تیری لڑھدی ہوئی ہنج دی قسم ہے، اڳلا ویݨ او پیا پڑھدا، توں گھر تک روندا ویسیں، شبیر کوں اپݨی غربت دا تھیا او ویلے احساس، کیڑھے ویلے جݙاں 11ویں رات تے عیش مار نے پچھیا، تیݙا کن ڳئے ویر۔ بڑی روحانیت ہے، بڑی روحانیت۔ کی ول پڑھاں؟ بسم اللہ۔ ہائے، صدقے تھی پوواں۔ بس ایہا منظوری ہوندی ہے، شبیر دے مداح روندے۔ آہدا پیا شبیر کوں اپݨی ہائے غربت دا تھیا او ویلے احساس، کیڑھے ویلے جݙاں 11ویں رات تے عیش مار نے پچھیا، تیݙا کن ڳئے ویر۔ ہتھ نہ ٻنھ، ہتھ نہ ٻنھ۔ ولا پڑھاں۔ بسم اللہ۔ بڑے حوصلے نال۔ بس اے میری پنی ہوئی خیرات ہے۔ جیڑھا بندہ گرمی جھڑائی ٻیٹھے، اوندا ضامن کوئی نہ۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، ایں توں وݙا مصائب کوئی نہیں۔ تیری چٹی ݙاڑھی دی قسم ہے، بزرگاں دا بند یاد آ ڳئے، او پڑھدے رہندے ہیں، ہے دستور جو مشکل وی آندے، خون دے رشتے یاد جیندے جیندے ہوئے، اوندی آݨ کریندے نا وچ مشکل دے، ݙے امداد پایا ہتھ مظلوم دیاں زلفاں وچوں، جݙاں ظالم نال جفا دے۔ اکبر دا بابا تے تیݙی جرات ناہی، اڄ کنڈ میݙی تے ہوندے ہاتھی ابا۔ امیر بݨا ٻیٹھا ہے، غریب بݨ کے ٻیٹھا کر، غریب بݨ کے۔ عبرت دے کٹھے دے قتل دی ستھ ہے۔ توں انگلی تے ذاکر نہ ڳݨ، توں انگلی تے حسین دا نقصان ڳݨ۔ مک ڳئی ہے فوج، کلا رہ ڳیا حسین، خیمہ دے در تے آ کے آہدا کھڑے، میرے 30 ݙینہاں دے تسے پردہ دار، مسافر دا چھیکڑی سلام۔ ہک بند میں ٻیا پڑھݨا ہے تے تیݙی توجہ ہو۔ بھائی نیاز حسین تلیاں ٹیک کے اٹھیے، ٹھڈا ساہ بھر کے آہدی، اماں دروازے تے ݙیکھ، اجڑے ویلے سوالی کون ہے؟ سیداں دی دائی تہاݙی ساری سیݨ در تے آئی ہے، کیا ݙتے زخمی حسین ہے، بدن تے کوئی ایݙی چھاں نہیں۔ جتھاں زخم لڳے نہ ہوون، واپس ولی آہدی علی دی دھی وی بھرا آیا سوالی بݨ کے کھڑے۔ میݙے ݙیکھ اکھ میݙے نال جڑے آکھے ہی بھرا آیا سوالی بݨ کے کھڑے۔ آہدی اماں توں کھڑ ونڄ، میں بھرا نوں آپ سݙیندی آں۔ کوٹ والے اندروں بھیݨ ہے، ٻاہروں بھرا ہے۔ بھیݨ کھڑی پچھدی ہے، مہر کیوں کھڑ ڳئے غریباں دے زخمی؟ آہدی ہے، توں کوئی پہلا زخمی ہے۔ واہ واہ، واہ واہ، اے ہوندیاں منظوری والیاں مجلساں۔ حوصلے نال، میکوں اپݨے حصے دی ڈیوٹی دا۔ بی بی آہدی ہے، توں کوئی پہلا زخمی ہے۔ اندر لنگھ آ، میں ماں دے پاسے تے پٹیاں ٻنھݨ دی ہے لڳا۔ سیدہ دے عالیہ بھیݨ پٹی تاں تاں ٻنھیندی ہے جو پہلے زخم کوں دھوو۔ تریجھا ݙینہہ ہے، تیݙے کول پاݨی کوئی نہیں، زخم دھوسیں کیویں، پٹی ٻنھسیں کیویں؟ بی بی آہدی، توں علی دا پتر ہیں، میں علی دی دھی ہاں۔ جیڑھا بندہ میݙو ݙیہدا ہی نہیں ٻیٹھا۔ بی بی آہدی، اندر لنگھ آ، میں تیݙی بھیݨ ہاں، توں صابر ہیں، میں صابرہ۔ بی بی آہدی، میݙے سامݨے مٹی تے ٻہہ، میں انہاں ہتھاں دی منت کریندی ہاں، اے وس پوسے، تیݙے زخم دھویج ویسے، میݙے رووݨ دی حسرت پوری۔ بی بی آہدی، تیݙی قسم ہے، تیݙی بھیݨ کوں شام تک رووݨ کائے نہیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اندھیرا ہے۔ پتراں بھراواں بھتریجاں دی موت دا مکا حسین، آخری ویݨ، گرمی جڑائی ٻیٹھا ہے۔ پتراں بھراواں بھتریجاں دی موت دا مکا حسین، اندھیرا ہے۔ سجاد بابے دی حالت ݙٹھی ہے۔ آہدے، بابا کلھے آئے ہو، میݙا اکبر نہیں آیا؟ غریب آہدے، نہ روآ، برچھی کھا ڳئی ہے۔ آہدے، بابا کلھے آئے ہو، میݙا قاسم؟ غریب آہدے، جی دا، گھوڑے بھڄ ڳئے۔ آہدے، بابا تہاݙی اے حالت؟ پتر دی ݙاڑھی چم کے آہدے، ڳلاں the time نہیں، اے ݙسا سامݨے کوݨ کھڑی ہے؟ سجاد آہدے، ترئیے میݙیاں پھپھیاں۔ پتر دی ݙاڑھی چم کے آہدے، بنیاد میݙی زندگانی دی تسکین حسین دے ہاں دی، تیکوں ول ول